ناظرين اهو محاورو اوهان ضرور ٻڌو هوندو ته ميري ڪشتي وهان ڊوبي جهان پاني ڪم ٿا پر هتي اسان وٽ پاڻي گهٽ هجڻ ڪري زندگي بچي وئي آهي. اهم خبر آهي ڪنڊيارو ۾ عورت ڇنڊڻ شاخ ۾ ٽپو ڏئي انتهائي قدم کڻڻ جي ڪوشش ڪئي پر شاخ ۾ پاڻي گهٽ هيو. پوليس موجب بابن شاهه پاڙي واسڻ عورت ببلي پيرزادو ڪنڊيارو ۾ ڇنڊڻ موري وٽان ڇنڊڻ شاخ ۾ ٽپو ڏنو. پوليس موجب عورت جتي ٽپو ڏنو اتي پاڻي گهٽ هيو. شهرين کيس بچائي ورتو آهي. اهم خبر آهي ڪنڊيارو پوليس زال مڙس کي جاچ لاء ٿاڻي تي وٺي وئي، ٿاڻي ۾ مڙس زال کي منٿون ڪندو رهيو. ڊبليو ٽي اين جي رپورٽر ابراهيم جوکيو موجب عورت جي انتهائي قدم کڻڻ جي ڪوشش پٺيان ڏيراڻين ۾ جهيڙي جو منطق پيش ڪيو ويو آهي. انتهائي قدم کڻندڙ عورت مٿان ڏيراڻين الزام هنيو آهي ته گهر خراب يا ڊاهي رهي آهي، جنهن تان هن ڪاوڙ ۾ اچي شاخ ۾ ٽپو ڏنو پر پاڻي گهٽ هجڻ سبب بچي وئي آهي.